اقتصاد سبز یک از سمت‌های معاصر علم اقتصاد بوده. طی 2 دهه‌ساله اخیر به عرصه علم وارد گردیده است و در دایره آن بخش‌های دیگر اقتصاد که از جزءهای طبیعت محیط اطراف وابستگی دارد بررسی می‌شوند. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در پیام خود به مجلس عالی مملکت حکومت کشور را وظیفه‌دار نمودند که من بعد نیز به مسئله‌های بلند برداشتن گوناگون سمتی و رقابتناکی اقتصادی ملی، گسترش روند رقمی‌کنونی اقتصاد، تطبیق اقتصاد سبز، صنعتی‌کنونی با سرعت، استفاده تکنولوژی‌های اینوواسیونی و رشد نیروی انسانی افضلیت داده در این زمینه رشد استوار و با صفت اقتصادی ملی را تامین نمایند. شرکت وطنی مرمری که فعالیت خود را در اساس برنامه و استراتژی‌های دولتی براه مانده است، در سمت گذشت به نظام رقمی در ساحه کشاورزی قدم‌های استوار می‌گذارد. سمت‌های اساسی فعالیت شرکت مرمری از چاروداری، پرنده پروری، رستنی پروری و استحصال روغن رستنی عبارت میباشد که در این سمت شرکت به نتیجه‌های نظررس نائل گردیده است. شرکت مذکور همساله زیاده از 5000 تن گوشت پرنده، 1000 تن گوشت چاروا و 1000 تن روغن رستنی استحصال نموده بازارهای شهری دوشنبه و دیگر شهر و ناحیه‌های مملکت را با محصولات از جهت اکولوژی تازه تامین می‌نماید. کمپلکس چاروداری مرمری در ناحیه یاوان برای استحصال گوشت خوشصفت تمام زنجیره استحصالی را شروع از کشت زراعت‌های خوراک چاروا تا به استحصال گوشت خوشصفت طریق سیستم رقمی کنونی براه مانده است. شرکت از زمین‌های در اختیار داشته همساله زیاده از 14500 تن زراعت‌های خوراک چاروا ذخیره می‌کند. در شرکت مذکور دوام 5 سال فعالیت در سمت استحصال گوشت و استحصال خوراک چاروا یک قطار کارهای نظررس انجام داده شدند. از جمله در این دوره شرکت در سمت واردات و پرورش چاروای ذاتی، استحصال خوراک چاروا با استفاده از تکنولوژی‌های معاصر کشت، استحصال خوراک با صفت چاروا، واردات تخمی‌های بلند صفت و زراعت‌های خوراک چاروایی به اقلیم منطقه مطابق، فروش تخمی‌های خوش‌صفت و نصب تکنیک‌های معاصر در سمت کارکرد، پرورش و جمع‌آوری حاصل، سیستم‌های معاصر راه‌اندازی نموده است. سیلاس جواری مکه خوراک اساسی شیردار برای پس کردن ارزش اصلی خوراک چاروا به شمار می رود. هنگام رعایت نمودن تکنولوژی درست جمع‌آوری و آماده نمودن در چاهای سیلاس تیارکنی، غذاناکی آن در 1 کیلوگرم ماده خشک به 7-10 مبادله انرژتیکی برابر می گردد که این به 0.7 یک واحد خوراک برابر است. سیلاس جواری مکه را بعد گرفتن از چاه دوام 24 ساعت استفاده بردن لازم می آید. برای تامین خواجگی زادپروری ناحیه بلجوان و تامین دیگر خواجگی‌های خرد بسته‌بندی سیلاس توسط دستگاه نو براه مانده شده است. خوراک درست چاروا از تناسب انرژی و پروتئین عبارت است. ما برای چاروای خودمون رو پرورش کردن انرژی رو از سیلاس جواری مکه، از دان جواری مکه، از دان گندم تامین میکنیم. پروتئین رو باشد از کنجورای پخته و از یونشقه درست جمع آوری کرده شده تامین میکنیم. قسم زیادی همین سیلاس رو ما برای چاروای خودمون استفاده میبریم. یک قسم همین سیلاس رو ما خواستیم که برای خواجگی‌های دهقانی پیشکش کنیم. نه همه خواجگی‌ها یا چاروادارا میتوانند امروز با سیلاس خوب دسترس باشند. برای همین ما با شرکت‌های ترکی همکاری نمودیم. من همین دستگاه رو وارد نمودیم که سیلاس رو بسته‌بند میکند، هم واکوم میکند و هم بسته‌بند میکند در خلطه‌های پلی اتیلنی. چون که سیلاس اصلا خودش بعدی که از چاه گرفتیم در مدت 1 شبانه روز باید استفاده بریم. بعد از این سیلاس ویران میشود. تخمین از 5 تا 10 تن سیلاس را کارکرد کردن ممکن است که وابسته است به حجم. اگر ما 40 کیلو استفاده بریم میتونیم که 2-3 هزار تا 5000 خلطه بسته‌بند کرده برای خواجگی‌های دهقانی، خواجگی‌های چارواداری پیشکش کنیم. برای پرورش چاروا در برابر انتخاب ذات، شرایط نگهداری، استفاده راسیون درست دادن به چاروا نقش مهم را می‌بازد. راسیون خوراک چاروا اساساً از تناسب پروتئین و انرژی عبارت میباشد. انرژی خوراک را چارواداران شرکت مذکور اساساً از حساب سیلاس جواری مکه، دان جواری مکه و گندم تامین میکنند.
شرکت مرمری استحصال تخمی جواری مکه را در همکاری با متخصصان چینی به راه مانده است. زراعت جواری مکه با اصول قطرگی آبیاری می شود. با این اصول از 1 هکتار زمین تا 50 تن حاصل سیلاس جواری مکه به دست آورده می شود. ما در تجربه خود این خیل مکه را یک مرتبه کشت کرده استادیم. این افضلیتش همین است که ما به طور قطرگی امسال گذاشتیم تجربوی. هر یک بیخ نهال ما 2 تا تا 3 تا را مثال وای دارد، جواری مکه دارد. از همین حساب ما خلاصه کردیم که این خوب است. اقلیم ما روز تا روز تغییر یافته است. روز تا روز سال به سال تابستان به حد بعد گرم شده است و همین خاطر ما توصیه می‌کنیم به دیگر خوجگیداران هم که همین اصول قطرگی را به راه مانند. Здравствуйте. Я работаю в китайской компании Чангну. Мы с компанией таджикский Мармари, где марта заключил контракт. Совместная посадка на явань кукуруза. Мы сначала 17 видов по-разному здесь сажал. Но сейчас уже уборка. Выбрал 3 марка. Вот это тоже Джиндан 958. Вот это тоже початка кукуруза хорошо вышел. Мы сейчас уже получается первый урожай, уборка сейчас идет. Это 2-3 дня закончить, мы сразу повтор посадим. Второй раз сажать, да? Вот так получается. амасола аз заминҳои комплекси чорводории мармарӣ ҳудуди 1000 тонна гандум ҷамъоварӣ карда мешавад ки 30% он барои тухмӣ истифода мешавад. давоми 5 соли фаъолият кишоварзони ширкати мармарӣ 4 нави тухмиҳои гуногуни гандуми ба иқлими гарм мутобиқро аз федератсияи россия ва туркия ворид намуда дар шароити заминҳои обӣ ва лалмӣ парвариш намуда истоданд. ҳар як тухмии нави элитаи ворид намуда давоми 3 сол истифода шуда дубора тухмии нави элита ворид карда мешавад. амасола баъди ҷамъоварӣ тавассути техникаи махсус тухмии гандум як қисм барои эҳтиёҷоти ширкат захира ва боқимондаи он ба хоҷагиҳои деҳқонӣ ба фурӯш бароварда мешавад. зеро як аз омилҳои муҳими рушди соҳаи кишоварзӣ таъмини хоҷагиҳои деҳқонӣ бо тухмии хушсифати зироат мебошад. аз ҷониби масъулини соҳа ва коршиносон ин масъала бахусус дар замони ҳозира муҳим арҷобӣ мегардад. ширкати мармарӣ дар ин самт истеҳсоли тухмиҳои гуногуни ғалладонагӣ ва юнучқаро ба роҳ мондааст. бо ин мақсад барои тоза ва дар ҳаҷми муайян ҷудо намудани маҳсулот дастгоҳи махсус ворид карда шудааст ки фраксияи тухмиро ҷудо намуда барои кишти навбатӣ омода мекунад. дастгоҳи тозакунӣ ва калибровкакунандаи алмаз истеҳсоли федератсияи россия буда зироатҳои ғалладонагиро ба фраксияҳои тухмӣ ва хӯроки чорво ҷудо мекунад. инчунин барои коркарди тухмӣ бо заҳрихимикатҳо ва бастубанд намудан низ дастгоҳ насб карда шудааст. дар 3 сол як маротиба мо аз давлатҳои чин, русия, туркия гандумҳои элита ворид карда дар заминҳои хоҷагӣ мекорем ва 30% онро барои тухмӣ ҷудо мекунем ба фраксияҳо. дар эҳтиёҷоти худмонам ин гандум мегирем дар чанд гектаре ки дар кор бошад, баъд онро ба фурӯш мебарорем. соли ҷорӣ мо дар майдони 300 гектар гандум корида гандумҳои элита нави Тимирязевка, нави Алексеич, нави Безосте-1 корида дар маҷмӯъ 1400 тонна гандум истеҳсол намуда онро ба фраксияҳо ҷудо карда дар дастгоҳи алмаз аз он 30% гандумро барои тухмӣ ҷудо намуда қисмашро барои хоҷагӣ ҷудо намуда барои кишт мегирем ва боқимондаи онро ба хоҷагиҳои деҳқонӣ ба фурӯш мебарорем. дар хоҷагӣ зотпарварии мармарӣ бо мақсади таъмини комплекси чорводории ноҳияи ёбон саршумори чорвои наслдеҳ сол то сол зиёд карда мешавад. айни замон саршумори чорво ба зиёда аз 1000 сар ва говҳои наслдеҳ ба 900 сар расонида шудааст. барои хуҷзодкунии чорво усули бордоркунии сунъӣ ба роҳ монда шуда чорводорони хоҷагӣ дар ин самт аз курсҳои бозомӯзӣ гузаштаанд. бо мақсади саривақт муайян намудани бордории чорво усули ташхиси ультрасадоӣ ба роҳ монда шудааст. бо ин усул чорводорон нақша доранд ки аз ҳад 100 сар чорво зиёда аз 80% гӯсола ба даст орад.
хушкзодкунӣ чорво дар хоҷагӣ мо ба воситаи табиӣ, яъне сар додани ба подаҳо бо қои зотӣ ва бордоркунӣ сунъиро мо дар ҳамин хоҷагӣ истифода мебарем. мо аз зотҳои беҳтарини самти гӯштӣ ки дар ҳозир дар тамоми дунё машҳур аст, зотҳои абердину ангус, герефорд ва лимузин аз хориҷа аз нутфа овардагӣ ҳастем. нутфара ина мутахассисони мо тарзи тайёр кардану бордор кардан ҳамаша нишон медиҳанд. нутфаҳое аст чи ҳастанд ки амино ҳамун зоти тозаи ҳамун гов, қатъи модагов ва нутфаи аз ҳамун бақаи зотӣ гирифта оварда шудааст ки бордор мекунем, ҳамун зоти гов дар ҳамин ҷо таваллуд мешавад. дар самти таъмини хӯроки чорво дар мавсими зимистон ва баҳор ки талаботи чорво ба ғизои ширадор зиёд мегардад, силоси бастубандшуда аз комплекси чорводории ноҳияи Ёвон таъмин карда мешавад. бо мақсади баланд бардоштани ҳосилнокии заминҳои ширкат, махсусан заминҳои лалмӣ, ҳамасола тибқи талаботи агротехникаи замин кишгардон бо зироатҳои равғандиҳанда гузаронда мешавад. дар заминҳои хоҷагӣ зотпарварӣ дар ноҳияи Балҷувон бо мақсади кишгардон зироати маъсар киш карда шудааст ки айни замон ҷамъоварии ҳосил идома дорад. 568 гектар беда дорем, 100 гектар гули маҳсар барои киш кардан ҳар сол ҳаминро идома медиҳем. Новобаста аз боду ҳавои имсола беборонӣ мо ба ин нигоҳ накарда на кам аз 10 центнер ҳосил ба даст оварда истодаем. ҳосили ғундоштаи имсола барои хӯроки дурушти чорво зиёда аз 93 000 тойбанди на кам аз 16-18 кило захира карда барои чорвоҳо дар ҳамаи фермаҳо тақсим карда аст. ширкати мармарӣ бо мақсади иҷрои консепсияи ташкил ва рушди кластерҳои агросаноатӣ то давраи соли 2040 ҷараёни кластериро дар соҳаи чорводорӣ ва паррандапарварӣ истифода бурда истодааст. дар ширкати мармарӣ ҷиҳати истифодаи сабараноки ҳар порча замин диққати махсус равона гардидааст. дар ҳудуди заминҳои хоҷагӣ воқеъ дар ноҳияи Ёвон кишти такрории лӯбиёӣ барои истеҳсоли равған тариқи техникаҳои муосири соҳаи кишоварзӣ идома дорад ва бояд гуфт ки ин кишт яъне ки бидуни шудгор анҷом дода мешавад ки воқеан ҳам кишоварзони ин хоҷагӣ барои истеҳсол зиёд кардани маҳсулот ва истифодаи самараноки ҳар порча замин ва усули обёри онҳо таҷрибаи навро пеша кардан ва аз роҳҳои муосир кор мегиранд ки дар рушди маҳсулнокӣ ва ба даст овардани самараи дилхоҳ, ба даст овардани ҳосили дилхоҳ мусоидат менамояд. кишоварзони ширкати мармарӣ тасмим гирифтанд ки барои афзун намудани протеин кишти зироати лӯбиёро бароҳ монанд. зироати соя на танҳо манбаи протеин, балки барои ҳосилхез кардани замин махсусан баъди кишти ғалладонагӣ бисёр муносиб мебошад. ҳамасола зиёда 30 000 тонна кунҷолаи лӯбиё барои таъмини соҳаи паррандапарварӣ аз хориҷи кишвар ворид карда мешавад. барои ҳамкорӣ бо ҳамин лӯбиё ба Тоҷикистон омадам, то ки Тоҷикистон пеш равад. ман ҳозир ҳамкорӣ дорам бо мармарӣ. дар Ёвон бисёр имконпазир аст барои ҳамин лӯбиё бо пахта, бо ҷувории макка, бо гандум кишгардон мекунад ҳамин лӯбиёро. барои минам ин лӯбиё бисёр фоида дорад барои замини Тоҷикистон, азот метиҳад, ҳам чизи органикӣ метиҳад. аз ҳамин лӯбиё замин фарбе мешавад. ҳамин лӯбиё бисёр сафеда дорад. ҳамин сафеда лозим аст ба камбикори ҳайвонҳо, кунҷораи ҳайвонҳо дар Тоҷикистон. барои минам мо тайёрем барои ҳамин лӯбиё киш карданаш пеш равад. таҷрибаҳо нишон медиҳанд ки зироати соя дар кишти дуввум аз 20 то 30 центнер ҳосил дода барои ғизои чорво ва парранда бисёр муҳим мебошад. ҳамчунин дар ин самт ширкат нақша дорад ки бо хоҷагиҳои деҳқонии ноҳияҳои Ёвон ва Абдурахмони Ҷомӣ ҳамкориро ба роҳ монда истеҳсоли зироати равғандеҳро то ба 10 000 тонна расонад.
با این مقصد کشاورزان شرکت مرمری تصمیم دارند که در همکاری با وزارت کشاورزی و خوجگی‌های دهقانی اصول کلاستری سویا را براه مانده با استفاده از تجربه خوب کشاورزی و با مقصد اجرای برنامه صادرات عوض کننده استحصال تخمی از جمله لوبیا را پورا در داخل جمهوری براه مانند. بیشتر خوجگی‌های دهقانی در کشت دوم بعد حاصل گندم زمین را برای کشت جواری مکه و یا همچون چراگاه استفاده میبرند. پرورش زراعت سویا هم برای حاصلخیزی زمین و هم برای درآمد علاوگی به دست آوردن خوجگی‌های دهقانی موافق میباشد. در کارخانه روغنبراری شرکت مرمری استحصال روغن پخته، آفتابپرست و محصر براه مانده شده است. در این کارخانه سالانه تا 1000 تن روغن رستنی استحصال شده به میزبان پیشنهاد کرده می شود. مقصد اساسی فعالیت کارخانه استحصال کنجوره خوشصفت برای تامین بخش چارواداری و پرنده پروری می باشد. همچنین استحصال روغن لوبیا نیز در نقشه داشته شده است. کارخانه امکان دارد در یک روز حدود 40 تن زراعت روغنده سویا را کار کرد و از آن روغن و کنجوره با صفت استحصال نماید. اقتدار استحصالی یک شبانه روزی ما از 50 تا 75 تن را در بر میگیرد. کارخانه اکستراکسیونی تجهیزات از جمهوری خیتای دسترس شده. در اینجا نصب و وصل شدگی اقتدار کاری کارگاه اکستراکسیونی ما تا 50 تن کنجوره کارکردی همین خود کارخانه را در بر میگیرد که از محصولاتی که از کارخانه اکستراکسیونی استحصال میشه این کنجوله یعنی که شروط میگیم که روغنناکی شروط تا 1% فراورده میشود. روغنی در ترکیب کنجوله بوده را تا 1% پس میفرووریم روغنش میگیریم که این باعث بلندشوی پروتئینی شروط میشود. کارخانه استحصال خوراک پرنده واقع در ناحیه دنغره اقتدار شبانه روزی 50 تن و در سال 15000 تن عین زمان برای 70% خوراک استحصال شده برای تامین کارخانه پرنده پروری و 30% برای تامین کارخانه‌های پرنده پروری جمهوری روانه شده است. تجهیزات در کارخانه نصب شده استحصال شرکت بوشخاف اروپا با تمام استانداردهای زمانوی جوابگو میباشد. دوره پرورش پرنده 3 مرحله را در بر میگیرد و هر مرحله راسیون خوراک خود را دارد. در کارخانه خوراک آمیخته پرنده راسیون هر مرحله را علاوه آماده نموده با خلطه های رنگ مخصوص بسته‌بند میکنند. ترکیب خوراک آمیخته پرنده عبارت است از گندم، جواری مکه، لوبیای زرد، آهک سنگ، اینچنین یک چند نمود ویتامین ها و روغن آفتابپرست میباشد. یک چند خوجگی که ما با آنها همکاری داریم مقصد خوراک پرنده را با آنها تامین می‌نماییم. این جدمیم گلستان میباشد از جمله کوپراتیو تجارتی در ناحیه یاوان میباشد یکی از آنها. در شهر وحدت، شهر تورسونزاده، اینچنین در ناحیه‌های شهر نو این هستند یک چند خوجگی که ما آنها را با خوراک آمیخته پرنده تامین می‌نماییم. قبلا ما خوراک پرنده را از دیگر جا دسترس می‌کردیم. حاضر از استحصال خودمان تامین کرده استفاده ایم. مرغ پرورده ما خوراک آمیخته تامین میکنیم. در سمت پرنده پروری شرکت مرمری کلاستری استحصال گوشت پرنده را براه مانده است. کلاستری پرنده پروری سمت گوشتی امکان میدهد که استحصال گوشت پرنده را به مراتب زیاد نموده جایهای نوی کاری تشکیل کرده شود. عین زمان شرکت با مقصد دستگیری و دوباره فعال گردانیدن کارخانه‌های پرنده پروری از فعالیت بازمانده همکاری را تقویت بخشیده ایستاده است. تصمیم گرفتیم که خوجگی‌های ولایت ختلان و توبه مرکز را با شجاع خوشصفت تامین از این لحاظ درخواست‌های پیشنهادهای خوجگی‌ها را قبول نموده شجاع‌های خوشصفت با امضای از جهت سانیتاری و بایتاری تامین می‌نماییم. درخواست‌های ما خیلی زیاد شدن. بعضی خوجگی‌ها به 3 مرتبه شده است که از ما شجاع‌های یک روزه خوشصفت گرفته خوجگی‌های خودشون با گوشت پرهیزی تامین می‌نمایند و در آینده تصمیم گرفتیم که با اقتدار اینکوباتور خودمون با درخواست‌ها که زیاد شده هستند همه با شجاع یک روزه خوشصفت تامین نماییم. اقدام مذکور امکان داد که وضع اقتصادی خوجگی‌های پرنده پرور نسبتاً بهتر گردد.
امروزها یک قطار خوجگی‌های پرنده‌پرور با شرکت مرمری همکاری رو به راه ماندند. این روند امکان می‌دهد که تا به 2 میلیون سر چوجه یک روزه به خوجگی‌های پرنده‌پرور پیشنهاد کرده شود. تحلیل نشان دادند که دو سه عامل اساسی بود که آنها نمیتونستند فعالیت خود را ادامه دهند. یکی از آنها این نارسایی گردش مبلغی، دوم از آن نبودن متخصص، سومش این به طور ضروری با استانداردها مطابق نمودن ذبح پرنده و نهایتاً نگهداری و فروش محصولات. این 5 عامل بود که صد راه این خوجگی‌ها را برای پیشبردی فعالیتشان می‌گرفت. ما از نیمه دوم سال 2024 این فعالیت را شروع نمودیم. ما تصمیم گرفتیم که خوجگی‌ها را راهنمایی بایطوری میکنیم، خوجگی‌ها را با چوجه تأمین میکنیم، خوجگی‌ها را با خوراک تأمین میکنیم، مصلحت‌های مفید میدیم و نهایتاً در ذبحخانه‌ای که ما داریم با طریق حلال آن را ذبح نموده همکاری را به راه می‌اندازیم. شرکت در رشد روند کلاستریزاسیای ساحه پرنده‌پروری عینی زمان با صاحبکاران وطنی همکاری نموده جایهای کاری نو تشکیل نموده ایستاده است. در این روند شرکت خوراک پرنده، چوجه یک روزه و توصیه‌های وترینری پیشنهاد نموده در نهایت ذبح پرنده را با طلبات‌های بخطری سانیتری معاصر ذبح نموده به مشتریان پیشنهاد می‌کند. این روند امکان می‌دهد که استحصال گوشت پرنده را دوچند زیاد نمایند. طول 1 سال زیاد می‌شود که با شرکت مرمری همکاری داریم. ما یک سیخ داشتیم با 2 سیخ دیگه تشکیل کناندیم. با جای کار 20 نفر دیگه جای کار تامین شده است. با کارخانه JDMM انس آوردیم چوجه 20,000 چوجه آوردیم. یک روزگیش کلان میکنیم تا 42 روزه. بعد 42 روز روان میکنیم به ذبحخانه مرمری. با دستگیری شرکت مرمری ما کار شروع نمودیم. یک نقشه دیگر رو طرحریزی نمودیم که این هم در جمهوری تاجیکستان برای ماندن پرورش مرغ مادری می باشد. ما می توانیم که همزمان خود رو با تخم اینکوباسیونی که مثال همه روزه استحصال کرده می شود تخمای نطفه دار تامین نماییم و همزمان می توانیم که دایره خوجگی ها رو برای همکاری زیاد نماییم. عامل نوبتی که جهت‌های خیلی مثبتی دارد برای تشکیل مرغ مادری در مرمری این تازه نگاه داشتن فضای اپیزودیکی همین جمهوری می باشد. برای چی؟ برای که وقتی که ما از یک جمهوری دیگر واردات تخم اینکوباسیونی را یعنی که با اون فضای اپیزودیکی در آن خوجگی هست میوریم، یعنی که این 100% کفالت آن را میدهد که یعنی که چی کسل‌های صورتی، باکتریولوژی و چی عامل‌های مشکلی که در آن خوجگی هست همراه تخم می‌آید. با مقصد تامین اهالی شهر دوشنبه و دیگر شهر نویاهای جمهوری با گوشت خوشصفت و از جهت اکولوژی تازه امروزه از 5 تا 10 سر چاروا ذبح کرده شده توسط نقطه‌های سودا به فروش برآورده می‌شود. در اساس طلبات میزبان و بازار استعمالی شرکت مرمری نامگوی محصولات گوشتی را طرف زیاد می‌کند. عین زمان در کارخانه محصولات گوناگون گوشتی از جمله گوشت دمپخت، بسته‌های گوشت برای آماده نمودن خوراک‌های ملی و استیک‌های گوناگون آماده کرده می‌شود. همچنین استحصال محصولات گوشتی نیم تیار برای زود آماده نمودن خوراک نیز در نظر داشته شده است. صفت گوشت در تمام مرحله استحصالی تحت نظارت قرار داشته مشتریان معلومات عمومی را طریق اشتراک کد که در بارجامه محصولات آورده شده است دسترس کرده می‌توانند. در کارخانه ما از محصولات گوشتی زیاده از 8 نمود گوشت‌های دمپختی مرغی و گاوی تیار نموده به میزبان رسانده ایستاده‌اند. و اینچنین در کارگاه ما یکی از محصولات‌های با همه دسترس برای تیار نمودن خوراک ملی محصولات آشی و شوربایی تیار نموده ایستاده‌ایم. اینچنین در کارگاه ما از روغن چربوی طبیعی آب کرده شده محصولات نو تیار کرده به مغازه‌های قنادی و قدبان‌ها دسترس نموده ایستاده‌ایم. در کارگاه ما اینچنین چند نمود استیک‌ها برای طربخانه‌ها تیار نموده پیشکش نموده ایستاده‌ایم که اهالی جمهوری می‌توانند از
мағозаҳо ки мо пешкаш намудем харидорӣ намуда дар хона низ истифода баранд ва якчанд намуд гӯштҳои намноки бастубанд тайёр карда истодаем ки ин албатта дар тамоми мағозаҳо пешкаш намуда ва ба тарафхонаҳо дастрас намуда истодаем. зеҳни сунъӣ ҷолибтарин ихтирои асри 21 ба шумор меравад. он ҷаҳони моро тағйир дода усулҳои кор, омӯзиш ва ҳаёти ҳаррӯзаи моро боз ҳам муосиртар месозад. зеҳни сунъӣ ин фановариест ки ба компютерҳо ва системаҳо қобилияти иҷро кардани вазифаҳое медиҳад ки қаблан онро танҳо инсонҳо иҷро мекарданд. ҷумҳурии тоҷикистон пайваста ба ташкили экосистемаи устувор ҷиҳати рушди самтҳои инноватсия ва рақамикунонӣ таваҷҷӯҳи махсус зоҳир менамояд. дастовардҳо ва кӯшишҳои ҷумҳурии тоҷикистон дар пешбурди технологияҳои зеҳни сунъӣ муаррифӣ ва ба аҳамияти онҳо дар рушди соҳаҳои гуногун таъкид гардидааст. саҳми тоҷикистон дар низомҳои минтақавӣ ва ҷаҳонӣ зеҳни сунъӣ назаррас аст. имрӯз зеҳни сунъӣ дар бисёр соҳаҳо васеъ истифода мешавад. ин падидаи нав дар соҳаи кишоварзӣ асосан барои обёрӣ, назорати маҳсулот ва афзоиши ҳосилнокӣ васеъ истифода мешавад. яке аз ҳадафҳои асосии ширкат ин баланд бардоштани самаранокии фаъолият тавассути истифодабарии технологияи муосир, ҷорӣ намудани системаи рақамикунӣ, истифодабарии зеҳни сунъӣ дар раванди истеҳсолӣ, автоматикунии раванди истеҳсолӣ, баланд бардоштани сифати хизматрасонӣ ба мизоҷон ва оптимизатсияи истеҳсолот мебошад. таҳлили ҳамарӯзаи фаъолияти ба таври автоматӣ ҷамъоварӣ карда шуда истодааст. кадрҳои соҳавӣ омода карда шуда тадриҷан дар курсҳои омӯзишӣ дар дохил ва беруни кишвар иштирок намуда истодаем. барои кафолати сифати маҳсулот бошад, механизми пайгирии истеҳсолӣ пай дар пай тавассути штрихкодҳои махсус амалӣ карда шудааст. дар раванди парвариши чорва бошад, ба воситаи сенсорҳои махсус ки гардиши ҳаво дар оғилхонаҳо, барориши порӯи чорва аз оғилхонаҳо истифода бурда истодаем ки ин ҳам яке аз омилҳои зеҳни сунъӣ ба ҳисоб мераванд. айни замон бо ширкатҳои хориҷӣ оид ба истифодаи технологияи ҳушманд, оид ба мониторинги сифати хок, ҳосилнокии замини киштшуда, зироатҳои кишоварзӣ ҳамкорӣ намуда истодаем. истифодаи системаи обёрии қатравӣ ва борон дар рафти корбарӣ қарор дорад. дар умум кӯшиш намуда истодаем ки бо истифодаи тамоми имкониятҳои мавҷуд буда системаи чорводорӣ, паррандапарварӣ ва кишоварзии ҳушмандро дар фаъолияти ҳаррӯзаи ширкат истифода намоем. дар баробари ин зарурати таъмин кардани пешрафти иқтисодию иҷтимоӣ дар замони муосир, хусусан дар шароити тағйирёбӣ бо суръати иқлим, натиҷаҳои самарабахши илмиро дар самтҳои ташаккули энергияи сабз, иқтисоди сабз, иқтисоди рақамӣ, ихтироъ ва татбиқи технологияҳои инноватсионӣ ва зеҳни сунъӣ талаб менамояд. аз ҷумла саҳми олимони ватанӣ дар татбиқи стратегияи рушди зеҳни сунъӣ дар ҷумҳурии тоҷикистон барои давраи то соли 2040 ва тибқи он то ба 5% маҷмӯи маҳсулоти дохилӣ расонидани даромад дар натиҷаи ҷорӣ намудани технологияҳои зеҳни сунъӣ хеле зарур ва ҳатмӣ мебошад.